الحمدللہ موسم بھی ٹھٹا ہو چکا ہے تا انشاءاللہ علماء تشریف فرما ہے جس جگہ تے اللہ دے رسول دا ذکر ہوندا ہے او جگہ جنت دے باغ دے وچ ایک باغ دا ٹکڑا ہوندا ہے تا آباب تقریر کرنا مقصد نہیں تو صاحب بہتر جانتے ہو حضرت علامہ مولانا مفتی محمد عارف حسین خورشیدی صاحب زیدہ شرف ہو وہ تشریف گھن ہیں انشاءاللہ انہ دا نورانی وجدانی ایمانی بیان ہو سی انہ دا بیان سن کے توارے اور سارے دلن و سکون مل سی اور تھوڑی دیر دے بعد میرے پیر و مرشد پیر طریقت راہبر شریعت خواجہ خواجگان حضرت خواجہ پیر محمد حسن سجادہ نشین استانہ علیہ پیر بارو شریف تو او بھی روانہ ہیں اپنے سفر دے وچ انشاءاللہ او بھی تشریف گھن آئے سن جنہ دا خصوصی بیان ہے قبلہ شاہ صاحب اندہ او بھی سفر دے وچ آندے پین تاں مقصد اے ہے یقین منو میں تو قبل حضرت علامہ مولانا علامہ شفقت صاحب باروی بڑے سونے اور احسن انداز دے نال اللہ دے قرآن نال حضور دے فرمان نال تانوں ذکر خیر سنن دے پئے ہیں اور تساں دیکھو شادی دا موقع ہوئے تے ود سرکار صلی اللہ تعالی علیہ وسلم دا میلاد ہوئے تا اے کتنی بڑی خوشخبری ہے ایک نوجوان ہو کے میری مراد جناب محمد فاروق لیل صاحب اللہ سبحانہ و تعالی پیارے محبوب دی عظمت صدقہ اندے گھر مال جان عزت آبروج مزید برکات عطا فرماوے کہ انہوں نے اس حسین لمحے تے اس حسین موقع تے سرکار دا میلاد صلی اللہ علیہ وسلم پڑھا کے اس چیزا پیغام دیتے ہیں کہ لوگوں کہ اگر اسا حضور دا میلاد شادی دے موقع تے پڑھا سکتے ہیں تو تساں بھی حضور دا میلاد پڑھاؤ تا اے بہت بڑی بڑی خوشخبری ہوندی ہے کہ بلا مفتی صاحب نے حکم فرمایا 10-15 منٹ ورنہ میں تے عرض کیتی میں کہ حضور آپ بیان فرماؤ کیوں کہ ایک مفتی ہوئے عالم دین ہوئے ان دی صحبت دے وچ باہاں بھی بہت بڑا وجہ اثر ہوندا ہے تے تسا سوجے محبت نال ذوق نال باسو میں اپنی حاضری جڑی ہے پیش کرے ساں کیوں محفل دا آداب ہوندا ہے کہ مہمان آون والے آندے رہندے ہیں انشاءاللہ اللہ دی بارگاہ دے اندر عرض کرے نے اللہ رحمت دی بارش وی دے سی اور دیکھو بڑی خوشی ہوئی ہے کہ شادی دے موقع تے علماء انشاءاللہ آسن خطابات ہم سنے سے تا اس موقع تے دل خوش دی گئی ہے کہ اے سارا نظام دیکھ کے اسا کنجریاں تے پیسے لوٹا دے دے ہیں فضول چلے میں دن اب آپ زندگی سدھار نہیں ہے تا رب دے نال سچی محبت کر لے سرکار صلی اللہ علیہ وسلم دی جڑی سیرت ہے حضور دا جو دین دیتا گیا ہے اللہ پاک نے اور محبوب نے جو سانو پیغام دیتا ہے سانو اس تے عمل کرنا چاہیتا ہے تو آری اور ساری زندگی بھی سدھر ویسی اور آخرت بھی سدھر ویسی تو سا محبت نال اللہ سبحان اللہ صلی اللہ علیہ وسلم عليك يا حبيب الله اجمل سيدي آمد دا جلمل منو تسبیح ورد پڑھ
ਬਣੋ ਰਲ ਸਿਰੇ ਕੌਮਤ ਮੇਲ ਜਿਵੇ ਬਸ ਮੇਲ ਫਰੀਦ ਨ ਖੁਸ਼ੀਆਂ ਦੇ ਮੀਲਾਦ ਮਨੋ ਮਤ ਮੇਲ ਜਿਵੇ ਬਸ ਮੇਲ ਫਰੀਦ ਨ ਖੁਸ਼ੀਆਂ ਦੇ ਮੀਲਾਦ ਮਨੋ ਮੇਲ ਜਿਵੇ ਮੈਡਾ ਮੌਲਾ ਦੇ ਤੌਫੀਕ ਮੈਨੂੰ ਮੈਂ ਤੇਰੇ ਯਾਰ ਦਾ ਦਰਦ ਖਾਂ ਇੱਕ ਦੇਖਾਂ ਰੌਣਕ ਕਾਬੇ ਦੀ ਦੂਜਾ ਮਦਨੀ ਸਹੀ ਦਰਦ ਤੇ ਜਿਵੇਂ ਲੋਕ ਕਰੇ ਉਮਰਾਵੇ ਇਵੇਂ ਮੈਂ ਵੀ ਉਮਰਾ ਕਰ ਦੇਖਾ ਮਤਾ ਸ਼ਾਕਰ ਬਖਸ਼ਿਸ਼ ਥੀ ਪੋਵੇ ਤੇਰੇ ਯਾਰ ਦੇ ਦਰ ਤੇ ਹਰ ਸ਼ੈ ਖੁਦਾ ਨੇ ਬਣਾਈ ਸੋਹਣੇ ਮਦਨੀ ਦੇ ਵਾਸਤੇ ਹਰ ਸ਼ੈ ਕਰਮ ਨਬੀ ਦਾ ਲਾਹੋ ਕੁਰਸੀ ਤੇ ਕਲਮ ਨਬੀ ਦਾ ਬਲਕਿ ਜੰਨਤ ਵੀ ਖੁਦਾ ਨੇ ਬਣਾਈ ਸੋਹਣੇ ਮਦਨੀ ਦੇ ਵਾਸਤੇ ਬਲਕਿ ਜੰਨਤ ਵੀ ਖੁਦਾ ਨੇ ਬਣਾਈ ਸੋਹਣੇ ਮਦਨੀ ਦੇ ਵਾਸਤੇ ਦੁਆਲਮ ਦੀ ਖੇਡ ਬਣਾਈ ਸੋਹਣੇ ਮਦਨੀ ਜਿਨ੍ਹਾਂ ਹਰ ਸ਼ੈ ਖੁਦਾ ਤੋਂ ਲੁਟਾਈ ਸੋਹਣੇ ਮਦਨੀ ਦੇ ਵਾਸਤੇ ਦੁਆਲਮ ਦੀ ਖੇਲ ਬਣਾਈ ਸੋਹਣੇ ਮਦਨੀ ਓ ਤੋ ਰਬ ਨੇ ਇਹੀ
دل معاشر دا جد ہے آنا او تو رب نے ہی فرمانا کیا میں دیونی سب سب رہائی سونے مدنی واسطے دو عالم دیکھے ڈبڑائی سونے مدنی اور جڑے لوگ بہر دے ہو برائے مہربانی کر کے پنڈالے تشریف لے آؤ کیوں اللہ دے ذکر نال جڑا بندے دا دل مطمئن ہوندے دل نوں سکون پہنچدے یقین منو اے محفلاں بار بار نہیں ملدیاں اے مختصر ٹائم ہوندا اے کم وقت ہوندا اے اور جڑا میزبان ہوندا اے محفل کراون والا ہوندا اے اوندی اے کوشش ہوندی اے کاوش ہوندی اے کہ میرا پروگرام سونا ہووے خوبصورت ہووے تاباب کیوں خوبصورت نہ ہووے جیندے وچ رب دا قران پڑھی ہوئے جیندے وچ سرکار دا فرمان سنی ہوئے محبت اللہ کو سبحان اللہ جڑے خوش تھی کہ بیٹھو تا کو سبحان اللہ